كخون خير زبالك سمعتك سلا سمعتك قدفو مقال أملاك تزارب ما نم كزارب كله خم قال أملاك يزارب praise God hallelujah in the name of Jesus amen اوكي نابناي لما عند حسابنا خن كيدينا فيليب إسيوس معراف سلسته قطر سلسته بزعبا نايل بجزرت إنا خن الزرارب كبرني يسيخون نحنا بسجا زي نمكح بمنتاي جن نمكح حلوه بناي منفس جزرت نمكح جزرتنا خا سواوي أيكونن سجاوي أيكونن مدراوي أيكونن بسبب استفدت سماي كونن بمن استفدت سمايو بكريستوس استفدت سمايو سلزي نحنا بقرمك زيابير كنقرب كلنا نورنا جرنا سلستجرزه هاللويا أبر زي بالنا سبات كوينا بقدم إخزابير نحن قرب بكريستوس يسوع استفدت أملنا سرح الله بتستفدت أملنا سرح متى تبعه يسوع نايل بجزرت يبحث كبرني يزيغون سلسلة فيليبيوس معرف سلسلة كاب سلسلة جميل زول حسب ساب تحت خن الزرارة بينا سبيشال باولوس بزعبا جزرت مستزاربة كاب جزرت وتصاخا بسجاز مكحالو نجار علن انترليهم يلو بزعبا ناي سجات مكحت انتاي كم زخونه خنا قراكمين بسجا مكح مالت انتاي مالتي أبكر مجزيابير كنقرب كلنا نمكحلو تناي كريستوس سرح دي ولا سناتنا سرح أبكر مجزيابير كنقرب كلنا نمكحلو ناي جزيابير صدق دي ولا سناتنا صدقي أبكر مجزيابير كنقرب كلنا نحنا نبلو ويكا نحنا زجبرنا يجبرتات سرحاتن ويكا زلنا يخونتاتن دينا حاسبنا أنا بجزيابير نقرب ولا سجزيابير بكريستوس سرح لنا سرح يريسي بدخل كريستوس سرح الكسرح قريح يسكت تقرب كل خاب أبكر مجزيابير ناتكاي يكون أنت بكحتيه بالكان بناي كريستوس سرح يخات قرب زلخا ناي بعل خسرح النات كان جرن دقوت أركات مسيخا جن بسجا يخات مكحبه بسجا مكح مالت أيهوداوي جل مليل كم مكح تراي يكون بسجا مكح مالت بناتكا بسجا زخون نجر آمين كان بجزابي حسكات قرب كل خمان ويتاسناي سلزي انتهي بلنا حاونا باولوس بتعمز جرم نخيد فيليبيوس سلسته كاب سلسته جميرو خمزي بلنا نحنا نأملاخ بمنفس النجلجلو حدش كده نأملاخ بمنتهينا نجلجلو بمنفس نبر بمنتهي يكونن بالسجاي يكونن انتهي مالتي بالسجاي يكونن مالتي بس السجاي يكونن مالتي بس السجاي أنا نجلجلو ندلنا سوونتكم أطوار أملاخ غيركم أقرب مش سباهنا لنا بالسجاي بحال كله السجاي زي كيتحاسبوا حراينا إذا السجاي زرع إخزابير يتقاملوا له إذا السجاي كوب مقدس أملاخ كوي السجاي هم نا إخزابير بيت مقدس كوي حج السجاي بحال كله حبشة طلوا نواعي بروز مس عيني السجاي زلوا سمع زلوا زبلع زلوا قال ما له مالتي نص يكون السجاي زبحال زلوا أم مصحف قدس انتايون تتباهيلو كنقرأكم كاب كريستوس يسوع سرح وضع يتحاسبوا حساب مالتي قلت لي هاللويا بكريستوس يسوع استسرح لك سرح زي كونس بنات كسرح ويكا بنات كات أباي نابك زيابير تقرب ويكا خابك زيار كم تحسب على خم تقولك بالسجاي خايبة قلت لي قال هاللويا قالوا جون سلام مش كويس سناي هذا قرص زي قرص سبات مسيرهم هاللويا قلت حسابي بكريستوس يسوع انتهينا بالنحنا نمكح حنبر بمنتهي زي نمكح بالسجاي زي نمكح كثير هذا الحسابي خيوكم دنيزل رأي وانتهي كم تبي انتهي بلنا بإيسوس كريستوس تمكحنا أول تبرك على لمش تمكحتنا بمني اسكو زت راي سبي خان تخركو أهلكم اسكو تمكحتي كريستوس يبون اسكو صدق كريستوس يبون قدسنا كريستوس يبون بقعاتي كريستوس يبون حيلي كريستوس يبون طبابي كريستوس يبون نابك زابير قربوا كريستوس يبون أبقاي كريستوس يبون ليك كهاني كريستوس يبون ملوك سرحي كريستوس يبون كل نجاري كريستوس يبون مزموري كريستوس يبون هاليلويا كبر نقول تايقول كريستوس يتمكحتنا ما نمتم كحتي ولا نبز جزازي زخونة زحاشة سبيل لنا بجزانا بايزوي كنقولكم هم منقونا زحاشة سب من البات باستر سلا زخونة سامي أي سامي ده قرب قلنا ما تلتغليها أنا كنقولكم أفكر مجزيابير كابا خاز زحاشة سامي زبها الحاسد أنا نسخان أفكر مجزيابير تمكحتنا حادل قلت لهم عن تستقبل السبن أنا أفكر مجزيابير تمكحتنا بريو يسوس يزي مجزيابير كرينا خلوا بيسوس يزرينا نبر سامي كندي عامت هاجل جيلون تاي سريحون تاي عيون تاي عينت بحر اللو صباي خميان اللو تما عايشلو نص يكون نزر اغزيابير زري ان خريستوس هاللويا كبرني يسوع يقول انت عاب خان اغزيابير سربرايز هاي تقبرون بايزوين ما على خاي هتتقمن برك عب خلها تلوت كلها منفساو فرغ تفرغ لها واو
زقرم قال ما لا يبلا كان እግዚአብሔር ገና ከቀበለካ ከሎ በክርስቶስ ተገሪሙ ተወዲ ሃሌሉያ كبرني يسيخون እግዚአብሔር በክርስቶስ ከቀበለካ ከሎ ሽዒ ተገሪሙ ሽዒ ተደንቁ ሃሌሉያ استغرموا استدنقلون كአ በአኸዘ ይኮንስ በአኻዘ ይኮን በመሪው ወዱ ሃሌሉያ ክርስትናና እዚ ተምካሕትና ክርስቶስ እዚ ኮነ ግን ስባኽ ዘሎ ቸርች ኩ ሕጂ ስባኽ ዘሎ እንታይ ውድድር ይምሽ منشوم يحايش منشوم يبلز دحراي بزح نجارات يقايروا مالتي بزح نجارات يلواوط ايفن اب صلوت دو اب غلغلوت دو اب صراحه اب نابرادو ولا ان شاء الله اب ومبرات دو ومبر علم سبيشال ومبر زبال علم ها سبيشال ومبر من حدا غزي حاده حاونا ومبر الله قدميتات انت من دي اخفتا بلاستيك تقمط صوفا نغزل كايل انا صوفا ايدن هاللويا انا غزالن صوفا خبرني يزيون دي عم تقميط له صوفا من ما يتقمن حي كويت حسناي أنا يسألنا هاللويا كبرنا يزيون قد إيه ريليجن تايز قبرنا استفولي سبعة بك استفولي بك الله كامش استقبوا ها استقبوا مالتكم خابا هذا حشو مالتكم قدم زبالو مالتي بهلا منقونيا مالتي مكاكلنيا مالتكم من سوازي دحراي صخاب بتحريت كبا ولا بدحريت هون كها بمني خنا بزيارة تقرب مالتي بوم يا تقرب هيكون عندي كما كنت هيمانوت برازر كريستوس كسبخ تجمير كن زي كله ناي هيمانوت خرطيت ناي هيمانوت مغارجا ناي هيمانوت انتي اخا تبلو مرغم ጨርቅ ነው خبرني ሲሆን مرغم ጨርቅ ኮይስ ጽዩቅ ጨርቅ ማለት አም ቀድመ እግዚአብሔር አነ ዘሐሽኩ ኢልካ ስፔሻሊ ኢልካ ተዓጅብካ ገለመታት ኮይንካ ከይትንክፉን ገለመለ ዝብሉ ሰባት አለው ከይትንክፉን ይቅባአቴ ከይሐልፈኩም ገለመለ ተባሂል ሓደ ሰላም ኢሎሞ ይሉ ሰላም ስልካ ሰላም አይትበለኒ ይሉ ስለምንታይ ተባሂሉ ከሐልፍ ኸይድ ቅባአቴ ይሉ ዝኸይድ ቅባአት ዲ ዘለካ እንታይ ዓይነት ቅባአት ዲኻ ናይ ዘኒት ቅባአት ዲኻ ምጽኻ ዘኒት ዝበሃል ቅባአት ምሸሎ ፈልጦ ዲኹም ዘኒት ዝበሃል ቅባአት ነይሩ ቀደም ሃሌሉያ እንታይ ማለት ክትቅባእ ከለኻ እኮ በይንኻ ይተቀባእኻ ቅባአት ባይዘወይ ፐርሰን ቅቡእ ክርስቶስ እዩ ሃሌሉያ ክርስቶስ የዛመነ ሰብ ሁሉ ሀብ ቅዱስ ቅባት ተቀቢለ እንበር there is not special person አብ ሐድሽ ኪዳን ስፔሻል ዝበሃል ሰብ አገልጋሊን ተበልካውን ከም ጳውሎስ ከም ባሪያህ ተገልግል ናይ ባሪያ ሜንታሊቲ ሒዝካ እንበር ከም ሓለቃ ከም ጎይታ ከም ገለ ኮይንካ ኣብ ቸርች ኣኽቲ ክትገብር ገለመለ ኣይተፀዋዕኻን እዚ ሃይማኖት እዩ ሃይማኖት እዩ ቶም ቀሚስ ገይሮም ዝሰዓሙ ዝነበሩ ብርኮም ሎም ሱፍ ገይሮም የመጽኦም ዘሎ ዘሴም ሃይማኖት ይመጽና ዘሎ ብራዘር ቀሚስ ገይሮም ዝሰዓሙ ሰባት አሉ ሓንሳ መስቀል ይውጽልካ ሓንሳ ተጋጊዮሙ ሽጉጥ ይውጽልካ ሃሌሉያ ጳጳስ ኢሎሞ ተጋጊዩ ክሰዓም ተኣሽሞኦም መስቀሎም ማለት እዩ ከውጹ ተጋጊዮም ሽጉጥ አውጽዮም ሃይማኖት ክፉ ይባይዘው ሃይማኖት ሓንሳ ሽጉጥ ረክብ ሓንሳ ሰይፍ ተረክብ ሓንሳ ወላ አካላው ሰይፍ ተዘይረኸጋ ናይ ቃል ሰይፍ ኣሎ تقدروا هاكل ريليجن كفوي مس ريليجن سبات تقرب يبلك كتسبكم كتنقرون ترى يزلك أمبر واقعت كفلها برازر بكريستوس فقر زنا سبقن كبرنيس يكون هاللويا سلي يكون نسب هاللويا سل برسنا سلمنته يكون نسب تم كعتماني كريستوس باولوس بأكل بز مدرسة هزهلو نيرو انتي حاسب مسلوكم كما يسبخ مسلوكم باولوس هزهلو نيرو باولوس هاي يسبخ مسلوكم ها أنا صيمة صلي زمت أخوه قبات من شمو إدم ديرو اللي كاب سماي من فساي من شمو دو بيدو جنا ملرثات تزورة اللي نجر ها دجنا زخون عد خير نيجيريا خير دو زخون تستخافل كوا نجري قبات استخافل كوا خبري زبدي مسلكم باولوس كاب استسقى خريستوس قال نجر كيف هاللويا باولوس زول يرتا يسبخ استسقى خريستوس استسقى خريستوس سبخ الله بايزه كل نجر مع رئيس هون هاللويا زدخمة زبرتع مع رئيس هون انت دخمة لو مخم زبرتع حسب جمري انت برتع خاتم كحت خريستوس قوني ويتسناي يلن ابقر ما املاخ اب منقست املاخ يلن زحاشز بهالسب يلن كلاتنا ناي كريستوس كهناتنا هاللويا كريستوس سرح لنا سرحنا قريب نازلنا كلاتنا دق املاخ ويتسناي سلستم كحتنا مني كريستوس مزمورنا كو كوي مش مزمورنا كو زمك حلو مني كريستوس صقمنا معازيز بزفطر معازيز بلاشونا ناب سبكتنا اتخلا سبكتنا ግን ዝፈላልዩ سبكتنا ዝፈላል مزمور حدا كل مزمور ابزعبو يخو
ግን ስብከትናውን ብዛዕቡ ይኸውን ዘሎ ጎይታ ሰናይ እግዚአብሔር ስለዚህ ተራእዮ ትምክሕትኩም በክርስቶስ ተኮይኑ ትምክሕትኩም ብስጋ ዘይኮውን እዩ ዝኸውን እስኪ ንድገማ እንታይ ኢልና بإيسوس كريستوس تمكحناون بسجا زين أمن بمنتهي زين أمن بسجا زين أمن جزرت نحنا هنا أشي بسجا مؤمن بسجا زئمن سب كانت عينة بحر اللوه طبعا هيلو تحتي له باولوس بزعبا بسجا زئمن ولا من النتي نقرنا انتهي بدنا أطر أربعة بسجا أقوى زئمن ولا زلن نخنسي نحاد خالق بسجا زئمن ولا زلوا أنت مثلا أنت مثلا أنت مالتيو أبكر مجزيابير بأيهوداوي النتيك قرب يلد حسب زنباركو سب أنا اللهو كم خالق سبك أنت دا هاليو كم أنت مسيلك بخالق أبها أنت مالتي بس بأيهوداوي النت مالت أنت مالتي بحق مالتي مش أيهوداوي في الزفاري النجارون تاي فليوم كمانا عندنا ناتنا عين ناتومس كل حد عين مش كمانا يزلهم عين مش 4 عينين ولا مساتهم ها أيهوداوي كمانا عندي 70 سبكوي زخونه خناف قدام ليه بقولوا مستحاب خنفيه بقولوا أيهوداوي سبي تاي فلي نازل حقي تمكحتهم تاي حقي نحنا خنتاينا حقي يبلنا حق سلا زي بلنا انت هاي بلنا ساتو صرعويان احزاب حق زي بلهم نديابلوس تدالو دق ديابلوس يبلونا مالتي ايكونن نسطراي زي كونه نسيول انتي بحال بتግርኛ ክትحግዙን ይኹም ሓዊ ዕንፀይቲ እንዳወሰኽ ካሉ እንታይ ይኸውን መቀጻጸል ሲኦል ይብሉና ማለት እዩ ስለምንታይ ተተባሂሉ ሕግ ስለዘይ ጳውሎስ ዛረብ ከሎ እንታይ ይሉ ካብ ሕግ ርሑቕ ዝነበርኩም ካብ ተስፋ ቃል ርሑቕ ዝነበርኩም እንታይ ዝነበርኩም ጣዖት ተምልኹ ዝነበርኩም ሙታት ዝነበርኩም ሎሚ ግን ብክርስቶስ ደም ቀሪብኩም ይኹም ኢልና ሃሌሉያ በመን ቀሪብና ኢና በደም ክርስቶስ ትምክሕትና መን ማለት እዩ دم كريستوس حق خيكون سرحنا خينكون بقعدنا خينكون إسرائيلاوي تدلي مكح كمكح أنت خالب أولوس كمكح ليلنا نجرجن يبلنا مو رأي وانت هاي كم زبلنا قط بتعمل زجر بحقي إذا مكح زلوس بسروح كمكح أنت خوينس كمكح لنا أنا يلو نقطع بسجا أقوى زمك حلو زلنا خنسين حدا خالق بسجا زمنا له زلوا أنت مثلا أنا قد زبلت ألن إيش وطرح مشته أنا بسامنيت معلت تجازركو بسامنيت معلت عايز جبركو إيشي كاب عليت إسرائيل عليت خابئيو إسرائيل إيشي كاب نجد بينيام إبراوي كاب إبراويان بحقي فارساوي بحق أنت اللي هم تأيلوهم فارساوي إيشي بقناعات سواقو محبر بتصدقي حقون منكب زي بالله إيه إذا سبز بمتعز مكحزز عربو زلو بالسجا تحريك إذا كله تمكحتي دربيه يقيل بس دربيه لو ما خامت سبات حقين لنا أي بس رحنا إنا نقرب بجبرنا إنا نقرب بس أباينا إنا نقربنا بجزابير كاب جزابير ونزخون نقدر نقبل كلنا بناتنا نقدر بناتنا أباي يخبلوا كنت تجميرهم بمتى أمز مكحزر له بالسجا يشي من قنيان هاتهم تأي مالتيو ناتهم سرح هاتهم صبوا نقر أشي صبوا نقر على أن ننتهي الكاكو نسخة خاب كريستوس وتساكو خنقرأكم كريستوس هاي اللي كان مالتكوي هيكون عندي نابك زيابير زقربولو صبوا نقر على أن ننتهي الكريستوس اللي كان هاي اللي كان على كاكو صبوا نقر سأجاكو صبوا نقر يبلين أنا أيكل نزل سبكوي مزي كويس أصلا هاي سلذي من قنيا منيو تمكحتنا منيو كريستوس نقصن بس قصن لنا تايب لنا قصين تاي كم زبلنا رأيو تعم زقرم قطري شوعته إذن عين ربحا زنبرجنا سلا كريستوس إلى كم وطعان تاي قبركوا سلمان إلى سلا كريستوس لك تناتي زنبر النسرح ناتي زنبر التمكحتي ناتي زنبر أيهوداوي النتي ناتي زنبر بنياماوي النتي ناتي زنبر تصبق إلى زحاسب فريساوي النتي نا إكزابير سب مالتي فريساوي مالت بيرفكت مالتي سلذي زحاشو سباتي إلى زحاسب زنبركو ناي كريستوس نجر كمت خلّو كم زيت أكم نجر قوت إيرو تناتي نجر هاللويا سكتناتي نجر بولسكي كم زيت أكم قوت إيرو بولسكي أي تأكم ناتكا نجر زي كونز تأكم نا إكزابير نجر يتأكم كاب إكزابير زمت أخا كريستوس هاللويا سلذي حلينا أنا كل كذا كريم خوون هاللو أوكي
داسواي كريستيان كبرت خلو هم زبالكم تايز مسلو زحاشة سبيج مسلو مش كل جزء خطنك زلك عزم مسيرك خلته جزء هاتك زلك حدا بطعم خبرت عزل خلها كي تمكح نسبات ديسكريس كي تكبر فولي أنا قال ما لخي تبل زربها خي تغير سلامتها خي تغير هل لهم سلامتهم تغير سبات هاللويا نقرأكم ده كل محجي حدا حاونا هند بتعجان توطيله وطعيل هو أي كأل خوان حاول له بالعليها قال مريلو وطيل دهريو حاونا نورمال زنبر حاوكل سلامي بلنا نيرو قالن بلن بحال نيرنا شهاب حنسا أنست نيرنا قال ملا ودياون حاونا أكشنو تغير سلامته تغيروا أكشنو تغيروا سبات كفل جميرو دحراي بتها محبرون زي أخت متأنن دي أخي متأنن كبل جميرو إذن تاي بحال برتعو قال ملا كوي كونن كجمر كله عجاننت وطي زلكو بس نعوخ بلا يكونن وطي يسوس كبل وطي بس مي يسوس وطي مش بايزو خلينا نقراكم سيطان ديسيب كجبركم كله تحدى ديسيب زجبركم بمن تايم مسيلكم قبل عليه خازلو نعخا خرق خله هاي كأنكو خوان قال ملا تيلك سيطان ديسيب يجبرك كله كتعبخ جمري زجبرك كازلو يفلت أي خانة يبوز عامة إكسبيرينس على تو قد مسمع حبر كبا سكاي مسحوات كبا سكاي مودعتها مسمع على كبا سكاي قال لهم زين سلازي انت ايزغو بقى ينقرك انا قل قبل عليه خازلو دو منسخادو حاودو قال خبلني انت جميرو انا حوي هالون انا حوي دلنك جمر كله يسال لنا هاللويا بغويتا بيسوع كريستوس وطا هاللويا بمن هاتوصل لك بشن يسوع مر ديسيف قبرنا يسجم كتعاملوا بالكان ديسيبشن مالت ديابلوس مالتكو انتي مالتي ديابلوس مالتكو انتي مالتي حساوي مالتي مش اكيوزر مالتي مالتي حساوي حق زي بلو مالتي ان حاونا قلت ريو هلهم كم زبلكم بقى اقت خقبر جميل بقى انا استفلي نجر على مالتي استفلو حسابي مالتي اينوس مثالي غيرنا غيركم برز مبرتا يكون دزي ግን መንፈሳዊ ህይወት ካን ዳበርታ አኻን ተመጽካ እግዚአብሔር ረዲካ መንፈሳዊ ባህርኻ ዳተለውጦ ተመጽዩ ጽቡቅ ባህርታት ኣብ ህይወትካ ግለጥ ጀሚሮም ንብዙ ሐሳባት ክትጠቅም ተጀሚርካ ትህብ ተጀሚርካ ተምህር ተጀሚርካ ክትዝምር ተጀሚርካ ብዙ ነገር ትገብር ተጀሚርካ ማህበር ተሃንጽ አለኻ አንተ ዳ ጀሚርካ በዚ ጊዜ ክትጠንቀቅ አለካ ንምታይ ክትጠንቀቅ ዘለካ ናትካ ይኮን ካብመኒ ካብ ክርስቶስ ሃሌሉያ بأنصارو خا خدكم كلها خا خطنقق لك كدكم كل حدا كريستيان كا بقى انا يربحنا يطقمن بقى انا እግዚአብሔር አይበቃኝ ልካ ተሐስብ ከአኸይት ጅምር አብዚ አውን ክትንቀቅ ለك ስለዚህ ክትደክም ከለኻውን እንተደኸምካ ንጎይታ ያኻ ትደክም እንተ በርታኻ ንጎይታ ያኻ ትበርታ መካከለኛ ምን ይኸውን ዘሎ ክርስቶስ ክትደክም ከለኻ ኢየሱስ አለ እንበል ክትበርታ ከለኻ ኢየሱስ ይበርታ እንበል دخل حوقاتري خلها يسوع كبرت عكاي والله هاللويا كبرني يسوع يقول آمين praise God غتل باولوس تايكم زبالة رايو طعم يزقر قولن تايب لنا دحريو صرت ساعات شمونتن ساعتن أين مويلو بأمنة كريستوس أتي بأمنة كاب أملاخ زركب صدق أمبر أتحق بحقي زمت صدق حيزة أيكون كون كدي عينت تزاريبو كلتا عينت صدق انت عينت صدقي تحدى بمن زركب يلوم بكريستوس بأمنة زركب ناي من صدقيو كريستوس باي ذا واي ناي كريستوس يسوع صدق زقطرو سبات اب هيوتهم ناي صدق فري ام زفري ناي غزار اسوم صدق زقطرو سبات جن فرزلو هيوت زي كونس غبرو يخولو يوم صبو ነገር ክፍትኑ ይخولو يوم ناي سب عينت سناي غبر مشارو ناي ሃይማኖተኛት ክፍትኑ ይخولو يوم ግን ፍሬያማ ይኮን ፍሬ ይኮነን እሱ ግብር እዩ ሙት ግብር ይባል زي ቋርጥ ፍረክተ ፍሪት ደሪድሁም ጽድቅኩም ናትኩም ዘይኮን ናይ መን ጽድቅ ትቆጥረለኩም ናይ ክርስቶስ ፊልጵስዩስ ምዕራፍ 1 ቁጥር 9 ክዛረብ ከሎ እንታይ ኢሉ በክርስቶስ ኢየሱስ ዘሎ ጽድቂ ፍረ ከተፍሪዩ ዝብል ቃል አለሽ በመን ዘሎ ጽድቂ በክርስቶስ ዝርከብ ጽድቂ በክርስቶስ ዝርከብ ጽድቂ ናይ ምታይ ፍሬ ናይ ጽድቅ ፍረ ከተፍሪ እንደገና ከላይ ቆሮንቶስ ምዕራፍ 5 ቁጥር 21 ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ንሱ ኣብ ክንዳና ኃጢአት ገበሮ ምሽሉ نحنا خاب قدم እግዚአብሔር እንታ ክንከውን ኢሉ ጽድቅ አምላክ ክንከውን ስለዚህ ጳውሎስ ዝነግረና ዘሎ نحنا حج نفسنا ክንቆጥራ ከለና ኃጢአተኛ እንቆጥር ዘለና ጻድቅ ወይታ ሰናይ እስከ ሓደ ጴንጤ ሕተቶ በጎይታ ዲኻ ወ በጎይታ
كنده غير كالله 30 عامت غير له صادق دي حاجاتኛ بقول انا حاجاتኛ يزبلك بخريستوس دحانكو حاجاتኛ يزبلك تاي مالتي ግን እዚህ بخريستوس دحانكو تاي እስኪ حاجاتኛ ዝኮንኩም ሰባት እስኪ ኢልኩም ሓፈብሎም አንተ ክንፈታተን ኣለና ሃሎ ወይ ማሕበርና ቸክ እንገብራለን እስኪ حاجاتኛ ዝኮንኩም ሰባት የለን حاجاتኛ ሰብ ሁሉም ጻድቃን ይሁን በምንታይ ጸድቁ ثانك يو كنا يبقى حقي انتهي مالتي صادق مالت بريهلنا دي خالق زي مهارينا صادق مالت بايزوي تخكل مالتي righteousness يمشي ايشي اقد ما املاح تقربوا كلكم تخكل كم زكونكم يسمعكم ده ويس يسمعكم بمنتاي كن نقول مص خلى خمس زكون سباي تصرف كان وي زكون نغير يتغاطم كان وي زكون نغير يحسب كان يحسبكم زبسب يلن مش كم زلوا سبت خوين هنصلي أنا حسب هاللويا ما قد تخكل خونا له منياتو زي حسب خوين تخكل يكون السبزي بتخكل يكون زلا أمرو مالتي هيكون عندي هيكون يا فاميلي خا صحواتك كريستيانات كي حسب كين حوكا بزعل حوكا ما أنا قدرت أحسب هيكون عندي سلذ إذا حجيك تحسب كلها أبكر مكزيابير تقرب كلها تخكل يسمعك هذا أي سمعك نمتى زي سمعك زي سمعك تخوين نمتى زي سمعك ناتكات صدق سلا تقصر زلخ كوم مس حسب كاغن ناي እግዚአብሔር ጽድቅ ዝቆጽር ሰብ ግን እንታይ ዝሐስብ በኢየሱስ ክርስቶስም ናቴ አይኮነን አነ ይኮንኩን አነ በክርስቶስ ዘለን መንነቴ ስለዚህ እግዚአብሔር ሆይ በጎይታ በኢየሱስ ክርስቶስም ስኻት ሐስበኒ ሐስብ ዝጀምር ተጀሚርካ በዚህ ኢኻ ክልወጥ ይጀምር ሲምፕል ትመስል ነገር ዝኾነት ሽቦ በውሽጣ ግን ናይ እግዚአብሔር ድምጽ ዘላታ ቃል ነጊሮኩም አለሁ ሎ ማለት ሃሌሉያ you are right በመን አብቀድም እግዚአብሔር righteousness ማለት ባይዘው ጽድቅ ማለት በኋላ አባሃላ ትርጉም እንታይ ማለት ከም ዝኾነ ነግረኩም ናይ እግዚአብሔር ጽድቅ ማለት ይሄ ናይ እግዚአብሔር ጽድቅ ማለት right position with God እግዚአብሔር አብዘሎ position rightly እንታይ መሆን ማለት እዩ አቁም ርካብ አቁም መሆን right position with God ምስትናይ እግዚአብሔር ስፍራ ዝተካከለ እንታይ ማዕረነት ዘሎ ቦታ ማለት እዩ ናይ እግዚአብሔር ጽድቅ ማለት right standing with God ምስ እግዚአብሔር አብስተካከለ ቦታ ታይ መባል ደው መባል ጽድቅ አምላክ ይዚ ጳውሎስ ታይ ብለናል ሕጅ ራእዮ ቼክ ንግበሮስ ከህይወትና እንታይ ኢና ንቆጽር ዘለና እንታይ ኢና ንሐስብ ዘለና ናትና ዲና ንቆጽር ዘለና ናትና ዲና ንሐስብ ዘለና ወይስ ናይ ክርስቶስ ስለዚህ ቶሎ ኢልና ካብ ዘለና የድኻም ክንወጸሉ ንኽእለሉ ጸጋ መጽኢልና ኣሎ ሃሌሉያ ንሱ ኸኣ በትናተይ ግብሪ በትናተይ ስራሕ ዝረኸብኮ ጽድቅ ዘይኮንስ ብመን ዝረኸብኮ ጽድቅ እዩ ብክርስቶስ بمن زرخبكو بخريستوس صدق ايماني كريستوس قدسنا ايماني كريستوس انا بيرسونال دا انا تيدا انت حسيبه دا انا ما عصقم አለን ኩለንተና ና ጸገም ኮ ይነና አይኮን እንዴ ያ ሰብ ተበላሽ ይባይዝ ሰብ ፌልጌሪ እግዚአብሔር ይመስገን ስለ ክርስቶስ ሃሌሉያ እንደውም ከነግረውኩም አብ ህይወትኩም ብዙ ጸገማት ከጋጥሞኩም ከሎ ቶሎ እንደውም እግዚአብሔር ጸጋ ተሐቱ ሰባት ይሁን ተቆል ብዙ ሰባት ክፍቶን ከሎ ናይ ደገ ፈተና ከጸግሞም ከሎ ህይወቶም ብዙ ነገር ከጋጥሞም ከሎ ሞርና በእግዚአብሔር ንኽቀርቡ እዮም ዝሐስቡ በትክክለኛ ብዝኾነ ጸጋ ረድ ይዘለዎም ሰባት ጎይታ ሰናይ ስለዚህ ሓውና ጳውሎስ ታይሉ ትምክሕተይ ክርስቶስ እዩ ንቐጽል እንታይ ብለና ቀጽል እቲ ብሕጊ ዝመጽእ ጽድቂ ሒዘ ዘይኮንኩስ ንክርስቶስ ምእንቲ ክረብሕ ብኡውን ክረክብ ንክርስቶስ ክገብር ምእንቲ ክረብሕ بحق سلعت بلوت فلتات كريستوس إيسوس قويتاي إلى بحق سلنتاي سلتي انتاي بلوت فلتات كريستوس هاللويا انتاي لو بلوت فلتات كريستوس نفسي بزعباي كابز فلتات للعلي كريستوس عايز له فلتات يبلت هاللويا هدي ناتكا فلتات دي من زلكا ويسناي كريستوس فلتات كريستوس نعها بما اغزيابير نعها بكريستوس فلتكا فلتات دي تفلت زلكا ويس بسغا غازلكا فلتات نزي مرغاغص زخون رغصنيا كغبرنا زخلنا رايو ازي ناي لب غزرت تفصيمو زبلنا زلو رايو انتاي كم زبلنا قصيلو بحق سلت بلوت فلتات كريستوس يسوع غويتا الى سليو اتخلو توصعكو كل كم وصعة قطره
كم جحاف قطره الله ناتي سرح ناتي فيلينج ناتي صبقنت ناتي حمقنت إلى بخلتي سايد قطره زنبركو كم جحاف دربي له سلازي انت أي زلينا أنا أب كريستوس توكلتي أمانيو أب كريستوس تمكحتي أمانيو كريستوس هاللويا أبز حالة في معالتات بزعبة ليك أكهنت ديسقاس نقبر نيرنا مس معالت بيتينا ليك أكهنت انتهي مالتي تفلت لهم ليك أكهنت أمالادن زبها النجر بزحات أمنتي أبهيوتهم أبلاي كم زي قبرو بزحات أمنتي كريستوس أمالادنا أي زبها التمهرتي معاز كم ذكرهم تفلت لهم مس حدا أرثوذكس كاتو خلوا إم ذكروا مريم يتمالك بقول خلوا أيقونن يسوع يزمالد يقول دهرايك أبهيوتو حسب خلوه أمالاد خمس الله يكون أنت حسب أمالاد مالت هاي مالتيو سليخا أب سماي أب يمان أبو خوين تايز كبرلك زرائلك نسخاون أبو زيابير تقرب كلها نفسها خطريئة خيتريئة نمن خطريئة من تال مالتيو نوعو خطريئة أمالاد كريستوس على هاللويا حدا نسي قال أي نجر ليك أكهنت ليك أكهان مالت أب كند هزبي ناي هزبون ناتون ناي حاتيات مسوءات حزون أبي يقرب نابك زي يقرب مش نابك زيابير قرب كله زيابير نمن يزري نتزبر يزري ويس نتليك أكهان نتليك أكهان تقبل ومالت نمن تقبل ولا مالتي تزبق انت أقام يقولون الله ما تقام الله كو تزب زيابير ناي تزب أقام أبا يكون نتدلي نمن يزدلي نتحادى وكيل ومصي زلو نتليك أكهان نعو يزقبون نعو تقبل ومالت نتزب تقبل ومالتي نعو أي تقبلون مالت كان نتزب هاي قبرون زسم ناتين ناتكن حاتيات مسواتنا بيمان أبو حزولنا زعتو ليك أكهان علنا هاللويا ليك أكهان منيو كرايست سلازي بيمان أبو زرعنا منيو كريستوس تراي زي يكون حزو زعتو مسواتو ونا بكندانا زعتو مسوات مشانو بتحنت مسواتنا زي العالم في الصومان زجبرنا مالتي بتحنت مسوات زقدسنا مالتي بتحنت مسوات اغزيابير زعجبنا مالتي بتا مسوات الساعه اغزيابير سلاستقبلنا كل جزء نزل عالم استقمت عليك كهان لنا دائما استقمت عليك كهان مال سروح زود مال سلازي اغزيابير بتزقرب عليك كهان عارفو يا هاللويا عارفو اغزيابير هاللويا كبرنا يسوس يكون اغزيابير بسرعه هاي يكون عارف بكريستوس راح يعرفو تقبلك اغزيابير حتى تقبلك اغزيابير ابكرم اغزيابير دس يبلك هاللويا بحقوس قرابي بحقوس قراب بحيلك بدس تقرب كتدكم كلها كو إلى مصحف زار كل بدخامنا زيره رهلنا انت يبلنا ديك كانت كتدكم كلها سبير هرالك ايره هرالك انكوس اكون عندي امنغون حادثه بدخيم انت زبال تايزو እግዚአብሔር ዘረዶኩም ስኻትኩም እንኳን ይትገብሩን እግዚአብሔር መስገን ጻጋ ዝበረሉ ሰብኩም ይገብር ግን አመንጎና ሐደሰብ ወይ ከአመንጎ ክርስቲያን ቸርች ሐደሰብ ደኺሙ ወይ ዝሆነ ነገር ሰሪቁ ተተባሂሉ አጋጣሚ ደኺሙ ይምሽ አይደል አኮነ እንዴ ተሰሪቁ ደኺሙ ታይዝባል ይግለል ሌባ ብዙ ነገር ይዝክር ጀሚሮ ለሆንዶም አብገዛይ መጽኘሮ ሐደ ጊዜ ገር በቃ ብዙ ፋይል ጋር ተሰጥኩ አይኮን ሐውካ ኮይ دخيم كل لا تأمينه خوف نقول سريع ويح ما مع التقاطي ما تديابلو ديسيب غيره خوف نقول كل سبزي وديو تنسيكم سكزيار وديو خوف نقول لكم هيكونن كده كم كل حدث من إحنا تولي الناس تحبت من الله تناو جبان عايزني يعني زور نايب أنت إمنة البحال أمس إخاء خاتوه مالي قح تبر مالي هيكونن كمان ده ليك أكهنا جنكم هيكون ليك أكهنا زرره هلنا أيوه هاللويا سكيره هلا يبورس كهاللويا كل جزء تركم كله خامم تحسب على كان ليك أكهان ليك أكهان يسوع هاللويا سرحنا يكون عن الذكر هاللويا تاي ذكر سرح لنا من يجيب لنا إحنا هاللويا تزرعنا صبوا زابير المسجد ردي إننا قويدا جد نبقى زابير نقرب كلنا جن تاي نحسبنا ليك أكهان تزيكون ناتنا نجر حزنا أنت قريبنا عين متنون اللهم صل he is holy قدوس ينسو حيا الأملاك ينسو بتعمر حقوق ينسو حنسا صبوق حنسا حماق حنسا قلة حنسا وجو زبلو 4 شعلات بحر معلت بقى إذا حلف سبأي إجزابير وصبونا غير حزل كم تقول له خلنا إجزابير قرب تجميرة أي متنون هيكونن
حكي مغروم زلهمش هاللويا من يزمتنا ودو نعنا خمتنا خوين استجبنا مني እግዚአብሔር ይዝግብኦም ንዕኦም ዝምጥኖም ኢሉ ዝሃበና መን ይወዱ ኢየሱስ ሃሌሉያ ስለዚህ ክንዝምር ከለና ክንጽልይ ከለና ክንመጽእ ከለና ማሕበር አምላኽ ምንም ነገር ክንገብር ከለና በዓልና ሕብረት ክንገብር ከለና ንመን ክንሓስብ ዘለና ንክርስቶስ ንሰማይ ከምኡ ንሓውካ ከመይ رأيو حنت نجار وسيخلون من كتسلينا بس جاين فلتر حاوناون زي أتزاري بخده كلاي قرنطس معرف حموش تقطري عسر شديشة بزي عينة ردي زلوا سبات أنا إجزابير بس جاي فلت أنن تمكحتيون بس جا إجزابير أنا أي فلت أنت مكحتي بالليل إجزابير عايز فلت أن بخريستوسي أنا ون خريستوس فلت بخريستوس إجزابير فلت بمني بخريستوس مش أيكون كم أنتوا خوين حويكه حاوي كبمنتاعي خفلطو بمنتاعي قبولو بمنتاعي بزلو كونديشن بزلو صباي بزلو بهردي ويس بكريستوس كلاي قرنطس مراف حموش انتي كم زبلنا رايو كلاي قرنطس مراف حموشته كم زبلنا مراف حموشته قزر 10 6 انتي بلنا كاب قطر 10 4 جميرا زل حساب خنري لنا مغنياتهم كلتا قطرنا على توصينا بزح ردانا خيلي انتي بلنا امبارك حدا بجا كله موته حدا بجا كله انتي جبره كنداي مويتو حدا بجا كنداي ثانك يو دحري انتي سلازي كلاتهم كا موتو يبل ابزر هذا الحوكا اذا امنه حوكا ولا حما نغير تتصرف وي بحري زي تغيرت خونه ግን بتخكلኛ بنا እግዚአብሔር አይነ ግን ምስ ክርስቶስ ሞይቱ هاللويا اللهم زي فقر بايزه حوي كم تخرستوس نعاي زريئني نعوون كم خريو خجمر كله مالتي تاسواي مصحف زارب كله نحوز تصلق ناي فقر ناي እግዚአብሔር فقر ابو اي فلطاني ناي عينت فقريا اتا እግዚአብሔር نعو زلو فقر مالتي اي فلطان ወይ ፍጽምተ ይኮነትን ስለዚህ حاو تصلي له ስለዚህ حاوካ ንባል ብዙሪያኻ ዘሎ حاو ምስ ኩሉ ጸገሙ ምስ ኩሉ ዓበሩ ክርስቶስ ኮ ተቀቢልዎ ሎ እቲ ብዙሪያኻ ዘሎ حاوካ ክትመክሐሎ ይትኽእልን ኣነ ዝሓሽኪ ክትብላ ይትኽእልን ምክንያቱም ንሱ ዝኾነት ቁጣዓት እንተሃለየቶ ንስኻ ኸኣ ዝኾነት ሓመይት ትሉ ትኽእል ኣይኮነትን ያ ማለቲ ክንፈታተሽ ተጀሚርና ማዓት ነገር ኣሎ ክብል ደለ ግን ኣይንፈታተሽ ስለምንታይ اللهم صل سلامتاي نديلكم مني نحنا حدنا خنرأي تصوعنا يزلنا بمني خرسوا سلامتاي حدا بجا كله موته كلهم كأمسون تاي قبروا موتوا اتدخم تبلو حاو كاول بس كروسوس مويتي سلازي فلت اخونا دهري انتهي لنا كابك النبلسي يلو الشي فقر خريستوس دريخنا اي امو الشي انت تتقللنا نأملاخ مس قلبنا انت خنا اغزياب ناهم اينا دهر حجي اتم زلو نتم انت ام زموتن استنسأن انبر نرأسهم انت كي نبرو هاللويا سكبت غايزل لحاوي نرأسا ينبر انبرزكي كم زبالكم تساقم كله خيلكو جن نرؤسا يكون نزنبر عبي وإيو تتساقم إيو عقم دلي عقم سيئيني ينبر بتغكل بحق عين تاريخها يكون ناتتعاسى إذنبر سلازك تحقزو إذن لك سلازك تصلي له إذن لك سلازي أجوها تبلو إذن لك راتن تمكحتي يلا تايلنا قطيل استنسأ نمبر نرأسو مأنتي كي نبر نسو كاب كند خلاتهم موتا سلازي أطال زل هوتنا نرأسنا يكون نبر كريستوس يبانا زنبر اسكي مساي اسكي أوديو اسكي قطال الزمان يبر اسكي أنا يكون كن زنبر كريستوس يباي زنبر بيسوس السم كابلو مجميرة بلو أقوط أطراي كستخاخلي هاللويا من يزنبر بأخا كريستوس من يبحوكا زنبر كريستوس من يم قدسان زنبر كريستوس انت برتع انت دخمون كريستوس انت دخمن بعلو بايزوي خنقركم تذكروا يا خمش باولوس از تردي رديت
እንዳሳደደ خيد كله محبر أملاك እንዳሳደደ أب دمشق تجلس له ክርስቶስ مش مستقلت له انتايلو من يخص خيله أنا تسادد نزلها ناي نازريتو ኢየሱስ ይሉ እንታይ ማለት እዩ እንታይ በሪሉ ጳውሎስ ማለት እዩ ለካ ቅዱሳን ከሳደድ ከለሁ ኣብ ቅዱሳን ውሽጥ ኮይኑ ስደር ዘሎ መን ማለት እዩ ናይ በሐቅ ነዘራ ኣብ ዳነ ዘሎ ክርስቶስ ከም ዘሎ ይحسب ይحسب ሃሌሉያ መን ይብላን ዝነብር መን ይባይ ዝነብር መን ይሓፍትና ዝነብር መን ይሓውና ዝነብር ክርስቶስ ኣብ ይነብር በለሲ ሃሌሉያ نبين خطر هاي تحسب سمع كذا ولا سمع صبغ ينعها جن حاو كها أمس دخام خلاص صابي زلمة سلسلة تقبله خلها بمن درجة تقبله مارتي إزاي يتخكلنيا جزرت إزاي يتخكلنيا خرستنا هاللويا إز بزي تفقرنا زفلت بزي يوم من قنا زيابير زقلت بزي بزحات سبات كن حق بزحات سبات كنا متزقب عنا سبات ونخون بزي من قدي بزي من قدي نسبيتي أبزخونا جزء جست ياو تجاج يهمش داني تجاج يهما يتفلتون يوم تجاج هنا هاللويا قلت يا أبزي أفريز قال هيكون ملأخت قالي كنا نحنا anyways استجاج أنا ده حراي منفس قدوس بتعميز جرماني منفس قدوس يسي هنسا جست جيت قات ما كهولو قال من الزرارة بكلها جست خريها ساوند خريها أنا ونخري خريها أنا هاللويا يكورن دي هاللويا أبزي شخص ولا تخون سباق يتحسب كويس حسبنا هيك حريت خري خاص كان ساعات عيد زرارة قال لهم ساعنا ولا خلاص ويك أدراك خلاص عبيد سماي نابز قربة مثلا أنا وزي أوه ماي جاد بتعم زفر عنا خام خراي أنا نبعلي إز فرح جمر بعلي أنا سبعين أبي زخير له أنا قوي تاز قلنا كرجبر بقيت هذا يسوم تسقى እግዚአብሔር ጸጋ ታቢያ ያማተብ ከይት ሸናነ ፍልከ አኻሲልከ እሺ ገለመለት ብናይ ገለን ወጣው አልዓትብ ሲልካ ትሪያ ከምዝ ብጎን ገለመለምበር ሳው ብጎን ትሪካ ሃሌሉያ አላህና እኮ ያዘና ሐበሻ ነገር ሐበሻ ከበርት እኮ ያና ፈረንጅ ሆፍ ላይ መዛረሩ ባይዘው نحن አይነ ዘራረብ ነው ግን ሙሽጥ ካዝ ቃለሰከ ቃልሰሉ ሐበይልካ እግዚአብሔር ይርዳኝ በኢየሱስ ክርስቶስ ጸጋ መንፈስ ቅዱስ ገለመለአት دحراي زغرمكم ده حسبكم زعبا she is ko سبيت يطلع يكون تنقص يزي she is my sister كنت فلتريهم حفتي ونكو بمن حفتي كندي بولنا حدا بوزلنا حدا سدران نبر سوات كوين دحراي نعا ازخون ነገር ካስብ ጅምር ከለው ከመየራ خمس تبل ገለመለ እንዳወልኩ ያው መቸ ሳይጨከነን ሲል ከአሁን ትብል ስምዒት እንዲሆም ዘብለካ ብልጭ ዝብለካ ነገር አለ እንዴ ብልጭ ታይባልምሽ ብልጭ ይብለና እኮ ይخላል አይብለና እንዴ ይብለና እኮ ትብልጭታ ስምዒቲ ካብ ስምዒት ረክብ ከለኻ ዳህራይ እንታይ አሃ ተሐስብ ትጀምር ንዓ ሕማቅ ነገር ምርአይ ማለት ንመን የዘር ዘለኹ መሲልኩ ንክራይስት እዚ ቁርጥ ጣቢል ወይ መርፍ ወጊኡ ክራይስት ከረዳእካ ከሎ ስርዓት ዘሎ ሰብያቶ ባይ نبغى نركز سرعات يا هذا أزدهريو هون أقدر كزارب كلها جنات هولو يزق بلش لك ها مستبلش تهون زبر هون برهان لك كرايست يبقى أزل أب سبيت هذا ولا ماني أب سبايك هذا ولا ماني سرعات كن حزينة مالتي هاللويا أنا يلو تصدق نزل لك أنا نازريتو قدوسان مسداد مالت نمن مسداد مالتيو بقنعنان بقرهنتن حدا نغرات تخكل يكون قال مغننا خهلو خيلي زي بقنعنان بقرهنتن حاوكا نمقنع تغبرو نغري رونغلي كم صلاي ወይ ከአኸምዝ ተባይስካ ተጻሊኻ ገለ በአይንን አይን ገለመለ ተራአዩ ነገር ተኾይኑ ግን ብራዘር ከበረሃል ካለው ሓደ ብርሃን ኣብ ሓውካ ዘሎ ክርስቶስ እዩ ጎይታ ሰናይ ማንንም በስጋ ይንፈልጥን እስኪ ምሳይ አውጆ እስኪ አነ በሉ እስኪ ማንንም በሉ በስጋ አይፈልጦን በሉ በምንታይ አይፈልጦን በስጋ አይፈልጦን بسجى أيفلتو انتهينا فور رأيو دقيم كاب حجي بمنجد السجى نحدا أكوا انتهين بلون نمان أكوا نحدا نأمان أكوا إزار بزون بمنجد السجى نحدا أكوا انتهين بلون أين فلتون إنا سلزيلو
ስለዚህ ሓደ እኳ ብክርስቶስ እንተኣልዩ ንሱ እንታይ እዩ ግን ብክርስቶስ ሓድሽ ፍጥረት ኢና ብዙሕ ነተኮርምሽ ግን ብክርስቶስ እንተኣልዩ ትብል ቃል ኣላ ኣማኒ ብመን እዩ ዘሎ መን እዩ ዝነብር ሓንቲ ጠቕሲ ክስኸልኩም መኽኑድ ገላትያ ምዕራፍ 2 ቁፅሪ 19 እንታይ ኢሉ ኣነ ይኮንኩን ኣብዚ ምድሪ ዝነብር ኣነ ጥራይ ዘይኮንኩስ ሓወይ ኣይኮን ጥራይ ኣይኮን ኣብዚ ምድሪ ዝነብር ኣብኡ ዝነብር ካልእ ፐርሰን ኣሎ ንዕኡ ምብዳል ንዕኡ ሮንግ ነገር ምሕሳብ ንዕኡ ዝኾነ ነገር ምግባር ማለት ንመን እዩ ዝገብር ዘለኹ ንክርስቶስ ዛስ ዋይ ሕዋትና ኢቭን ዝንናህና ርድኢ ዘይብሎም ሕዋትና ክንረኸቦም ከለና ብጥንቃቄ ኢና ክነዘራርቦም ዘለና ሓውካ ብክርስቶስ ዝኾነ ሰብ ካብ ሓደ መንፈስ ሰቲና ኣለና ተኻቲዕና እንኳ ተኻቲዕና መወዳእታ እወድሃሉ ኢልካ ኢኻ ትፈላለ ዘለካ ትካታዕ እኳ ካብ ቃል ኣምላኽ በዓል ጴጥሮስ ይካትዑ ነይሮም ሃዋርያት ይካትዑ ነይሮም ኣብ መወዳእታ ግን ብፀሎትን ብተኣሽሙን እዮም ዝፈላለዩ ኣማን እንተኮይኑ ማለት እዩ ኣማነ ዘይኮነ ምንም ትገብሮ ይትኽእል ወላ ኣማነ ዘይኮነ እውን ብክርስቶስ ዝተፈቐረ ሰብ እንዲ ግን ኣማነ ብክርስቶስ ኣማነ ዘይኮነ ሰብ ክርስቶስ ኣብ ውሽጡ ኣይነብር መንዳ እዩ ዝነብር መልሶ ወስኻትኩም ሃሌሉያ ኣይኮነ እንዲ ብጣዕሚ ተፈትዎ ሓፍትኻ ክርስቶስ ተዘይኣሚና መን ይብኣ ዝነብር ኣይኮነ እንዲ ኧረ ሓፍተይ ኢላ ከመይ ጌራ ዲያብሎስ እንዴ ብጣዕሚ ፀባየኛ እኮ እዎ ፀባየኛ እኮ ፀባይ ዘለዎ ጋኔን እዩ ዘለዎ ማለት እኮ ምክንያቱም ሓደ ጋኔን ጨዋ እዩ ባይዘው ስቕ እዩ ዝብል በቃ እግዚአብሔር ይመስገን እዩ ዝብል በቃ ነፀላ ይገብር ገለመለ ይገብር በቃ ብጣዕሚ ጨዋ እዩ ኢድካ እምበርካ ሓንቲ መዓልቲ ሸግበሩ ኢሉ ክወፅእ ኽእል እንታይ እዩ ስፒሪት መንፈስ እዩ ክርስቶስ ዝኣመነ ከዓ ጋኔን የብሉን መን እዩ ዘለዎ ክርስቶስ ዘሎ ክልተ ዝኾኑ መንፈሳት ኣብ ሓደ ገዛ ክነብሩ ኣነ እኮ ሕጂ ሓደ ኣማንሲ ጋኔን ኣለዎ ዶ የብሉ ኢሎም ይሓትኑ እዮም ሰባት ከመይ ገይሩ ጋኔን ክህልዎ ዝኽእል ሓደ ኣማን ዕጅብ ዘለኹም ኩላትኩም ኣመንቲ ኢኹምሽ ጋኔን ከም ዘለኩም ይስማዕኩም ኣሎ እንተኮይኑ ኣቆፃፅራኩም ክተስተኻኽሉ ዘለኩም ይህልዎ እንደኸውን ዝብሉ ሰባት ኣለዎ ይዘይ ከፈትሽ ዶ ዝብሉ ሰባት ኣለዉ ህይወተይ ከፈትሻል ብራዘር ፈታሻይ ክርስቶስ ኣሎ ሃሌሉያ ከኣቲ ከሎ ኩሉ ነገር ፀራሪጉ ሰጊጉ በዓሉ መፅኣት እዩ ዘሎ ፕሬዝ ጋድ ብዛዕባኡ ስማዕ ሃሌሉያ ይረአየን ኣሎ ዝስዕበክ ዘሎ ዝመፅ ዘሎ ገለ ዝብለክ እንተኮይኑ እሶም ሓሰውቲ ነቢያት ሓሰውቲ መናፍስቲ ዘምንቀሳቐሱ ሰባት እዩ ሓርነት ትወፂኢኹም እናበሉ ንባዕሎም ኣብ ባርነት ኮይኖም ሓርነት ክትወፂኢኹም ዝብልኹም ኣለዉ ምሽ ኢሎም ጴጥሮስ ሓርነት ኣይወፅም ባዕሎም ባርያ ኢኻ ተይልካ ሓደ ሰብ ንባዕሉ ሓርነት ኣይወፅን ማለት ግልፂ እኮ እዩ ኣብ ገዛይ ሕጂ ኣነን ጎረቤቴና ይነብር መጀመርያ ኣለኹም ሰ ኣብ ገዛይ መን እዩ ዝነብር ኣቶ ሳሙኤል ሃይሉ እዮም ዝነብሩ ሃሌሉያ ኣቶ እከለ ዝበሃሉ ሰብ ኣይመፅኦም ገዛይ ከኣቶ ተጀሚሮም ምናልባት ምግብ ገለመለ ክበልዑ እምበር በሊዖም ክኸዱሎም ናብ ገዝኦም ንስኻ ናይ ክርስቶስ ቤት ኢኻ ሃሌሉያ ናይ ክርስቶስ ቤት ኢና ንሕና መንፈስ ቅዱስ ተመላና ሰባት ጌጋ ክትጋገ ትኽእል ቶሎ ካብ ጌጋኻ ፀጋ ሓቲትካ ኢኻ ትምለስ እኖም ብዙሕ ሰብ ከዓ ዝጋገ ጌጋ ኣሎ ባይዘ ጌጋ ብዝተጋግኻ ቁፅሪ ዝኾነ ጋኔን እቱ ዝብለካ ክትንስሓ ከለኻ ጋኔን ውፅእ ኢሉ ዝኸይድ ከምኡ ዝብል ሰባኺ ነይሩ ዝከረኒ ሓደ ግዜ ተተጋጊኻ ይብለካ ዝተጋገኻላ መዓልቲ መን እዩ ኣባኻ ዝግለፅ ኣባኻ ዝሰርሕ ስኻ ኮ ኢኻ ትጋገ ዘለኻ ሰይጣን ተምሳኮ ተሰጉኩ ብቃ ኣብ ጭዕኩ ታሪኹ ገዛኻ ኣይኮነን ዝገዛ እዚ ተባሂሉ ዋግኡ ተዋሂቡ ተኾይኑ ተሰጉጉ ምሽ ስለዚ ሕጂ ናትካ ናይ ባህሪ ፀገም እዩ ዘለካ ናይ ኣእምሮ ምሕዳት ፀገም እዩ ዘለካ ኣእምሮኻ ይሕደ ዘሎ ወይታ ሰናይ ስለዚ እንታይ ክነግረኩም ደልየ ዘለኹ ብክርስቶስ እንተሃልዩ ትብል ቃል ኣላ ክርስቶስ ኣብኡ እዩ ዝነብር ስለዚ ገላትያ ምዕራፍ 6 ማነው ምዕራፍ 2 ቁፅሪ 10 ሰዓት ክዛረበና ከሎ እንታይ ኢሉ ገላትያ ምዕራፍ 2 ብጣዕሚ ይገርም ጳውሎስ ዝበልኩኹም እዚ እዩ ጳውሎስ እንታይ ኢሉ መሲልኩም ኣብ ደማስቆ ክርስቶስ ኢየሱስ ዝተናገሮ ቃል እዩ በሪህ ናይ መጀመርያ ናይ ጳውሎስ ናይ መጀመርያ ክላሱ ፋውንዴሽናል ክላሱ ኣብ ቅዱሳን ዝነብር መን ኢሉ ዝኣምን ክርስቶስ እዚ ከቢድ ትምህርቲ እዩ ዝመስሎም ሰባት ክርስቶስ ኣባ ይነብር ኣነ ይነብርን ኣብ ሓዳርያ ኣብ ናብራይ ኣብ ስራሐይ ኣብ ኣገልግሎተይ መን እዩ ዝነብር ክርስቶስ እዩ
إلو مؤمن مالت عبيد مرت بتعامل خبرت مرت مثلا ناي باولوس جن تريو هلهم ناي مجمرة فرست خلاصو ناي باولوس تاي كريستوس عبي ينبر القدس عبي ينبر اسكن رأى غلاطيا خلته وصر 10 تشعات كم زي بلنا أنا سنا أملاخ بهيوت ما أنت خنبر كاب حقس بحق موتكو كاب حقس بمنتهي موتكو الشيء مس كريستوس تسقلكو اسكم سأوجو مس كريستوس تسقي لي أبرسكي كتسقلوا لي هم يسقلكم يهم هاللويا قال سبات تايبلو كاب مسكر أي تورد يبلو تقول تعتل لغة ويزغون نقدر تيلكا أي تورد كاب مسكر يبلاك زورد نانت أركو زورد تتعريف زملس سكال قال خني غير خون فيه مويتكم كوي يخدنا زلوا بزعبود زموت السب ميتو وكأنا بكاريزا ريزبال تأخذ ولز نيريسا تأشم ساتر صندوق أتيها تحري يخد مسخر لها أتا قدوا يزول كأنا جر تعرف كأنا جر كو قلت أتا كرفني إنه بجاها عارفه لو قال يبلكان أي يبلكان مزبل كاتبل كا مويتي مويتي ورسكي كم زموت الزقط رسب بايزوه نزخون علم ملس زهم قال من أيكونن سلام انتاي مويت كائها اسك مسكرسوس تساقي لي ورسكي نعلم مسكرسوس تساقي معنا ازي جزرات مالت ازي اچرش تخمر زلوا تساقي له مسبله دحري انتاي له جناخ كريستوس ايو اباي زنبر جناخ من يباخ زنبر اي ترد اكان هو نبر كريستوس يباخ زنبر مغنياتهم اتناي مجمريا هيوت غويتا قدمو قبال كاز نبر كان ايمن هيوت يبا كاز نبر نير ناي ادم ينيرمش بطراطر دينا بزي بحد ادم ورقت مغنيات ناتو ورقت بمول ابانا نيرو داي نبر اي نبر نيرو اي نطراطرون مؤمن زي ما يكون زدل نيري اوريدي ذا سيم كريستوس كنقبل كلنا خا ناي كريستوس هيوت بملعاتنا بانا مزي سلازي بانا زنبر حجي كريستوس هاللويا هوتي كريستوس بريز جاد صدقي كريستوس هاللويا تمكعتي كريستوس يحجي كريستوس جناها كريستوس اباي زنبر امبر داقيم انا ايكون كن تصفى اورط داقيم اي تنبر النسخه داقيم اي تنبر النسخه كريستوس علت اب هوتك زغلص كريستوس مننته እንዳገለጸልክ ዝኸይድ كريستوس ايو اباي زنبر اشي حجي بسغا زنبرو زلوخ دما زيات حتو بسغا زنبرو زلوخ خنتا ايدا كم بسغا منبار مالت بزي سغا مالت يو حجي بسغا زنبرو زلوخ دما بامنات باتي زفقرني منتايون نفسو زحلفه ود املاخ ايه زنبر زلوخ بو ايه زنبر زلوخ امنتي حجي ود املاخ ينبر سرحا يكونن امنتي ود املاخ ينبرناتي ነገር አይኮነን ምክንያቱም ቁጥር 21 ግዛረብ ከሎ ጽድቅ በሕግ እንተ ዝኸውንስ እንበአር ከክርስቶስ ንኾንቱ ይዝሞተ ለካ በሕግ ተሐስብ ከለኻና አለሁ አኔ ኸትብል አይኮነን እንዴ ሕግ የሊ ተልካንኮ አለኻ ንስኻ ማለት مش ሕግን ማን ተጻሒፉ ንሓጢያተኛ ሕጊ ንጻድቅ አይተጻሐፈ ሕጊ ንጻድቅ ዘይኮነስ ንመን ተጻሒፉ ንዓመፀኛታት نحاتياتنيات داغم زي تولدو بخريستوس نزي امنو سبات حق اللي من عاطو نحنا كن حق زي يكونس صدق يمصيلنا هاللويا حق زي يكونس هيوت يمصيلنا بريز جاد هيوت ابانا ينبرالو كريستوس يبهاتنا اغزابير هيوت نسي هيوتين عاي اقواطنا غيرالو خبرني يسيون تمال حد حونا مسانا بزتمرت استمهار حونا ينغرن يرم مكينا سامي لنبقى إذا تمرت زيك مهار زلوا كريستيان أي تردون كريستيان بنتي صوت هاي تصوت زلوا تيوم أفت أرثوذكس بهاللو بس كاثوليك هاللو بس بنتي بهاللو كل تينا أنا صوت هنصوت زلنا هاي ما نوت يكون صوت هيكون هنصوت زلنا كو يلا خان نسخة بنتي بهال هاي ما نوت هيكون كان نسخة بروتستانت بهال درجة هيكون كان نسخة مويت كأي خامس كريستوس كريستوس يبقى خازن بر هاللويا እግዚአብሔር አይና ክፈት ሃሌሉያ ወደ ኻባና ክግለጽ እንጸልለና ሃሌሉያ በኢየሱስ ክርስቶስ